ابا اڄ راشد کي گاڏي ته ڏي ته مون کي ادي وارن جي گهر ڇڏي اچي. ها امان مان دڪان تي وڃي راشد کي موڪليان ٿو ته توهان کي مامي وارن وٽ ڇڏي ايندو. امان تون اتي وڃي يا ته بيمار ٿي موٽي ايندي آهين. پٽ منهنجو ڀاء اڪيلو ٿي پيو آهي. هو ڀلا ڪنهن سان ڏک ونڊيندو. مان وڃي هن سان ٻه چار ڏينهن رهندس ته هن جي دل کي آٿت ملندو. امان اتي توکي مامي وارا روئيندي ڏسي اهي به روئي پوندا. مامي ۽ مامي عابد جا ته ستل سور به جاڳي پوندا. ماجد پٽ، سور ته هاڻي انهن جي زندگي جو حصو ٿي ويا آهن. خدا جي ڪا مار پئي ظالمن کي. انهن ته ڀاڄائي ادي جي اکين ۾ سڄي عمر جي لاء ڳوڙها ڏئي ڇڏيا آهن. شل ڪو قهر پوي. ها امان، ٿي ته مامي عابد وارن سان وڏو ظلم ويو. امان مامي جو جوان پٽ ويو ۽ نونهن به پنهنجي گهر هلي وئي. اهو سور سڄي زندگي مامي جي سيني ۾ ناسور جيان وڌندو رهيو. پٽ ماجد، ابرار جي مرڻ سان ڄڻ منهنجي اباڻي پيڙهي هميشه جي لاء مري وئي. ٻه ڀائر ۽ هڪ ڀيڻ جي اميدن جو خون ڪيو ويو آهي. ابرار جي مرڻ کان پوء هاڻي ڪير آهي جيڪو اسان جي ابي امان جي نالي کي جياريندو؟ بس امان، خدا پاڪ کي به شايد اهو ئي منظور هو. امان اسان به مامي وارن جا ٻچا ئي آهيون. اها تنهنجي ڳالهه صحيح آهي پٽ، پر پنهنجو اولاد ئي پنهنجي پيء ماء جي پيڙهيء کي جياريندو آهي. ماجد پٽ، اسان جي پيڙهيء جو سج هميشه جي لاء هاڻي لهي ويو. امان تون روئيندينء ته اسان جو به اندر جهري پوندو. امان الله کي اهو ئي منظور هيو. ڀلا انسان ڪري به ته ڇا ٿو سگهي. تون پريشان نه ٿي امان، مان دڪان تي وڃي راشد کي موڪليان ٿو. ته توهان کي مامي وارن وٽ ڇڏي ايندو. ٺيڪ آ. ماسي، ماجد ڪاڏي ويو؟ ماجد ته دڪان تي ويو هليو. چانهه به نه پيتئين، ائين ئي هليو ويو. تون جو ويهي ائين سسڪندينء ته پوء ماجد گهر ۾ ويهندو؟ شابس هجئي امينه. ڏاڍو جن رڌل آهي تنهنجو مون سان. وڏي عزت ٿي ڪرين تون منهنجي. تو جهڙيون نونهون هجن. شابس اٿئي شابس. وڏو ويل آهي توسان ماسي. توکي ته مان گهر ۾ ويهڻ ئي ڪونه ٿي ڏيان. ائين نه؟ جيئن وڻئي تيئن چئو امينه. مون کي توسان خوامخواه دماغ ڪونهي هڻڻو. توکي آنڊري ۾ وڪڙ ته مان ادي وارن ڏي ٿي وڃان. سو مان ڪونه ٿي وڃان. تون خوش ٿي بس نه. هم، سڄو ڏينهن هجي سسڪڻ ۽ ماڻهن جي غلامي ڪرڻ. تڏهن ته چانهه پيئڻ کان بنا ئي دڪان تي هليو ويو. خبر ناهي اهي ماسي جا پرڻا ڀرڻا ڪٿي هلي بيهندا. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.